أستغفر الله العظيم لي ولوالدي ولأصحاب الحقوق الواجبة علي ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. أستغفر الله العظيم لي ولوالدي ولأصحاب الحقوق الواجبة علي ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. أستغفر الله العظيم ولوالدي ولأصحاب الحقوق الواجبة علي ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. الفاتحة لحضرة النبي سيدنا رسول الله محمد بن عبد الله صلى الله عليه وسلم وعلى آله وأزواجه وذريته وأهل بيته أجمعين. وسمى إلى رئيس سيدنا المهاجر إلى الله الإمام محمد بن عيسى وسيدنا الفقيه المقدم محمد بن علي بعلوي ورسولهم وفرعهم وذوي الحقوق عليهم أجمعين. سمى إلى رئيس سلطان الملأ وإمام الأولياء وغفر السلسل وإسماعيل النبوس العارف بالله الحبيب عبد الله بن أبي بكر عليه الصلاة والسلام. سمى إلى روحي الخليفة خير الأنام أنس الواصل العارف بالله الحبيب علي بن محمد بن الحسين الحبسي ووالدنا ووالدهم وأمواتنا وأمواتهم وأموات المسلمين أجمعين وإلى حضرة النبي صلى الله عليه وآله وسلم. الفاتحة. يا رب صل على محمد أشرف بدر في الكون أشرف. يا رب صل على محمد أشرف بدر في الكون أشرف. يا رب صل على محمد أكرم داع يدعو إلى الحق. يا رب صل على محمد أكرم داع يدعو إلى الحق. يا رب صل على محمد المصطفى الصادق المصدق. يا رب صل على محمد المصطفى الصادق المصدق. يا رب صل على محمد أفضل أحلى الورى منطقا وأصلا. يا رب صل على محمد سلم عليه. منطقا وأصلا. يا رب صل على محمد أفضل من بالتقى تحقق. يا رب صل على محمد سلم عليه. يا رب صل على محمد من بالسخاء والوفاة خلى. يا رب صل على محمد من بالسخاء والوفاء خلى. يا رب صل على محمد واجمع من الشمل ما تفرق. يا رب صل على اللهم صل عليه. يا رب صل على محمد واصلح وسهل ما قد تعوى. يا رب صل على محمد واصلح وسهل ما قد تعوى. يا رب صل على محمد وافتح من الخير كل مغلق. يا رب صل على محمد وافتح إلى الخير. يا رب صل على محمد
الحبيب عشاق يا ربي صل على محمد وآل ومن للحبيب يعشق يا رب صل على محمد ومن بحبل النبي توثق يا رب صل على محمد يا رب يا رب صل على محمد يا رب صل عليه وسلم يا رب صل على اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. السلام عليك زائد الأنبياء السلام لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم منيتي أقصى أحضر الشهور
يا نورا أهلا إلا هجري الله سيدي والعمر ولا جزء الوصل قال ما أشكو وربي يا نورا وجوهر قال ما أشكو وربي يا نورا اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. الحمد لله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله القوي السلطان الواضح برهان المبسوط بالوجود كرمه وإحسانه تعالى مجده وعظم شانه خلق الخلق لحكمة وتوى عليها علما وبسط لهم من فائض المنة ما جرت به بأقدار القسمة فأرسل إليهم أشرف خلقه وأنجل به رحمة تعلقت إرادته العسالية بخلقه هذا العبد المحبوب وانتشر آثار شرفه بعوالم الشهادة والغيوب فما أجل هذا المن الذي تكرم به المنان وما أعظم هذا الفضل الذي برز من حضرة الإحسان سورة كاملة ظهرت في هيكل المعمود فتعطرت بوجودها جناب الوجود وتروست ورد العوالم بدراس تقرير. اللهم صل وسلم وصلاة وتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. يا ربي يا
خير واجعل ديننا نصير واختم بالإيمان الأجاد ربي يا عالم العاد ربي يا عالم العاد إليك وجهت الأمل وصلي في كل حال على مزيل الضلال من كلمه الغزال محمد الهادي الزاد ربي يا عالم العاد ربي يا عالم العاد إليك اللهم صل وسلم وبارك عليه وعلى آله اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وأصحابه وحين قرب ونعي هذا الحبيب علنت السماوات والأرضون ومن فيهن بالترحيب وأمطار الوجود إلهي على أهل الوجود تزج وألسنة الملائكة بالتبشير للعالمين تعيش سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر والقدرة كشفت قناع هذا المستور ليبرز نوره صلى الله عليه وآله وسلم كاملا في عالم الظهور نورا حقكم على من أتم الله عليه النعمة من خواص الأمة أن يحضر عند وضعه أمة تأنيسا لجناب المسعود ومشاركة لها في هذا السماط الممدود حضرت بتوفيق الله سيدة مريم وسيدة آسيا ومعهما من الهور العين من قسم الله له من الشرف بالكسمة الوافية وأتى الوقت الذي رتب الله على حضوره وجود هذا المولود فانفلق سبل الكمال من النور أنعمون وبرز الهادي محمود المذعن لله بالتعظيم والسجود صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صل وسلم أشرق الكون وبديها جامع وجود الله يا نبي سلام عليك يا رسول سلام
سلام عليك صلوات الله عليك الله يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك الله يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك يا رسول الله أهلا يا الله إن بك نسعد يا الله اغفر لي ذنوبي يا الله ببركة الهادي محمد يا الله بجاه يا إلهي يا الله وبلغ كل مقصد يا الله ربي اغفر لي ذنوبي يا الله ببركة الهادي محمد يا الله واهدنا نهج سبيله يا الله به نسعد ونرشد يا الله ربي اغفر لي ذنوبي يا الله ببركة الهادي محمد يا الله رب بلغنا بجاهه يا الله جوار خير معد يا الله ربي اغفر لي ذنوبي يا الله ببركة الهادي محمد يا الله وصلاة الله اللهم سلم عليه صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وأصحابه. ولقد اتصف صلى الله عليه وآله وسلم من محاسن الأخلاق بما تدق عن كتابة متون الأوراق. كان حبيبنا صلى الله عليه وآله وسلم أحسن الناس خلقا وخلقا، وأولهم إلى مكارم الأخلاق سبقا، وأوسعهم بالمؤمنين حلما ورفقا. برا رؤوفا لا يقول ولا يفعل إلا معروفا، له الخلق السهل
اللفظ المحتوي على المعنى الجذب إذا دعاه المسكين وأجابه إجابة معجلة، وهو الأب الشفيق الرحيم باليتيم والأرملة، وله مع سهولة أخلاق الهيبة القوية التي ترتعد منها فراعس الأقوياء من البرية. ومن نشر طيبه تعترت الطرق والمنازل، وبعرف ذكره تطيبت المجالس والمحافل. فهو نبينا صلى الله عليه وآله وسلم جامع الصفات الكمالية، والمنفرد في خلقه وخلقه بأشرف خصوصية. فما من خلق في البرية محمود إلا وهو متلقى عن سين الوجود. أجملت بوصف الحبيب وسعده، وله العلا في مجده ومكانه. أوصاف عد قد تعالى مجدها، أخجد على نجم السها بعنانه. وقد انبسط القلم في تدوين ما أفاده العلم من وقاع مولد النبي الكريم، وحكاية ما أكرم الله به هذا العبد المقرب من التكريم والتعظيم والخلق العظيم. وحسن مني أن أمسك عنة الأقلام في هذا المقام، وأقرأ السلام على سيد الأنام. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. وبذلك يحسن الختم كما يحسن التقديم، فعليه أفضل الصلاة والتسليم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. النبي صلوا عليه صلوات الله عليه، وينام البرايا
النبي قرة العين نورهم كالكوكب يدهم صلوا عليه النبي صلوا عليه صلوات الله عليه ويزال الثواب صل وسلم وبارك عليه وعلى آله سر النبي وعلى النبي بسن سورة الفاتحة أعوذ بالله من الشيطان بسم الله الرحمن الرحيم الحمد لله العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم آمين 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 بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد طب القلوب ودوائها وبيت الجسد وسفائها ونور الأبصار وجلائها وعلى آله وصحبه وسلم ولما نظم الفكر من داري الأوصاف محمد يقول توجهت إلى الله متوسلا بسيدي وحبيبي محمد صلى الله عليه وسلم أن يجعل سعيي فيه مذكورا وفي لبه محمودا ويكتب عملي في الأعمال المقبولة وتوجهي بالتوجهات الخالصة والصلة الموصولة اللهم يا من إليه تتوجه الأعمال فتعود الظافرة وعلى باب عزة تهت الرحال فتغشاها منه البيضات الغامرة نتوجه إليك بأسرف واسل لديك سيد المرسلين عبدك الصادق الأمين سيدنا محمد الذي أمت رسالته العالمين أن تصلي وتسلم على تلك الذات الكاملة مستودع أمانتك وحفيظ سرك ومن راية دعوتك الشاملة الأبي الأكبر المهمل لك المخشش بالشرف الأبخار في كل معدن قرب ومظهر قاسم أمدانك بعبادك وساك كرسي شانك لأهل بذلك سيد الكونين أشرف الثقلين العبد المحبوب الخالص المخصوص من قبل أجل الخصائص اللهم صل وسلم عليه وعلى آله وأصحابه وأهل حضرة اقترابه من حبابه اللهم إنا نقدم إليك جاه هذا النبي الكريم ونتوسل إليك بشرف مقامه العظيم أن تلاحظنا بحركتنا وسكناتنا بعين عنايتك وأن تحفظنا بجميع أطوارنا وتقلباتنا بجميل رعايتك وأحسن بغايتك وأن تبلغنا من شرب قرب إليك وإلى هذا الحبيب غاية آمالنا وتتقبل منا ما تحركنا فيه من نياتنا وأعمالنا وتجعلنا بحضرة هذا الحبيب من الحاضرين وفي طرائق اتباعه من السالكين ولحقك وحقه من المعدين ولعهدك من الحافظين اللهم إنا لنا طمعا في رحمتك الخاصة ولا تهرمنا وظنونا جميلة هي وسيلتنا إليك فلا تخيبنا آمنا بك وبرسولك وما جاء به من الدين وتوجهنا به إليك مستشفعين أن تقابل المذنب منا بالغفران أن تقابل المذنب منا بالغفران أن تقابل المذنب منا بالغفران والمسيء بالإحسان والسائل بما سأل والمؤمن بما عمل وأن تجعلنا ممن نصر هذا الحبيب ووازره ووله وظهره وعم ببركته وشرب بجهته أولادنا ووالدينا وأهل قدرنا ووادينا وجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات في جميع الجهات وأدم راية الدين القويم في جميع الأقطار المنشورة ومعلم الإسلام والإيمان بأهلها معمورة معنى وصورة واكشف اللهم كربة المكروبين واغضي دين المدين واغفر للمذنبين وتقبل توبة التائبين وانشر رحمتك على عبادك المؤمنين أجمعين واغفر شر المعتدين والظالمين وابسط العدل بولاة الحق في جميع النواهي والأقطار وأيدهم بتأييد من عندك ونصر على المعاندين من المنافقين والكفار
واجعلنا يا ربي بالاستغاثين من جميع البلايا واجعلنا يا ربي بالاستغاثين من جميع البلايا واجعلنا يا ربي بالاستغاثين من جميع البلايا وبالحس المكين من الذنوب والخطايا وأدمنا في الأعمال بطاعتك والصدق في خدمتك قائمين وإذا توفيتنا فتوفنا مسلمين مؤمنين واختم لنا منك بخير أجمعين وصل وسلم على هذا الحبيب المحبوب للأجسام والأرواح والقلوب وعلى آله وصحبه ومن إليه منسوب وآخر دعوانا الحمد لله رب العالمين. الصلاة والسلام عليك يا سيد المرسلين الصلاة والسلام عليك يا خاتم النبيين الصلاة والسلام عليك يا من أرسل الله رحمة للعالمين ورضي الله تبارك عن أصحاب رسول الله أجمعين تقبل الله منكم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. عقدة من لساني وقول سديد لساني وهدي قلبي بحق سيدنا محمد صلى الله عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي جعل الإسلام بنعمته وجعلنا من أمة سيد المرسلين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله لا نبي بعده. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذريته أجمعين. وقال الله تعالى في القرآن الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقيم الصلاة وإيتاء الزكاة ولم يخشى إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين. وقال نبينا محمد صلى الله عليه وآله وسلم ما أنزل الله داعا إلا أنزله شفاء. صدق الله العظيم وصدق النبي الكريم ونحن ذلك من الشاهدين والشاكرين مع بعض. معاشر المسلمين rahimakumullah, jamaah yang dirahmati Allah Subhanahu wa taala. Segala puji bagi Allah yang telah menciptakan segala sesuatu di alam semesta ini, yang telah menciptakan bagi kita fasilitas bagi manusia. Allah jadikan segala sesuatu di alam semesta ini tidak ada yang sia-sia. Ma khalaqta hadza batila, tidak ada Allah jadikan segala sesuatu itu sia-sia. Termasuk hari ini Allah ciptakan bagi kita virus corona. Allah jadikan itu pasti ada hikmah yang Allah ingin sampaikan dengan kita. Pasti ada sesuatu yang ingin Allah berikan kepada umat Islam. Bagi orang yang beriman, dia akan mendapatkan hikmah. Tapi bagi orang yang tidak beriman, dia akan menjadi bala bagi dirinya. Maka orang beriman harus pandai mensikapi, harus pandai melihat apa sebenarnya yang Allah inginkan. Selalu bersangka baik kepada Allah Subhanahu wa taala walaupun dalam hal hari ini termasuk virus corona. Kita diperiksa, alhamdulillah tidak pernah kita. Kalau kita ke dokter bayar Pak periksa tuh. Kita apa Pak? Ini gratis tadi di pos diperiksa gratis. Kalau sakit pasti dikasih obat. Nah, itu hikmah, diantara hikmah yang Allah jadikan pada saat Allah jadikan virus corona. Manusia akan selalu senantiasa dalam lindungan Allah Subhanahu wa taala, dalam rahmat Allah Subhanahu wa taala pada saat dia selalu bersama dengan Allah Subhanahu wa taala. Dan Allah yang jadikan itu virus, Allah juga yang jadikan penangkalnya. Rasulullah sallallahu alaihi wasallam beliau menyebutkan ma anzalallahu da'an, tidaklah Allah turunkan satu penyakit illa anzalalahu syifa, kecuali berserta penyakit itu Allah jadikan dia penangkalnya, obatnya. Allah jadikan dia penawarnya. Dan Allah pada saat Allah berikan
penyakit. Allah sudah bentengi orang-orang Islam itu dengan benteng yang sangat kuat. La ilaha illallah husni, kata Allah dalam sebuah hadis qudsi, la ilaha illallah, kata Allah, itu bentengku. Paman dakhalahu faqad amina, barang siapa yang masuk ke dalam bentengku, kata Allah, maka dia pasti aman. Pasti tidak ada yang bisa mencelakainya, termasuk hanya sekecil virus corona. Tidaklah dia akan menjadi sakit hanya gara-gara virus, karena Allah yang menjadikan virus tersebut. Lalu Allah bentengi orang Islam. Lalu kita lihat makna la ilaha illallah tidak hanya di lisan. La ilaha illallah itu simbol syarat sahnya seseorang menjadi seorang muslim. Maka pada saat dia menjadi muslim, maka banyak hal yang menjadi aturan dasar di dalam Islam. Pada saat dia jalankan aturan-aturan yang ditentukan oleh Allah Subhanahu wa taala, maka insyaallah dia akan selamat. Insyaallah dia akan aman. Lalu Allah berikan kalimat la ilaha illallah, dijelaskan. Allah jelaskan bagaimana penjelasan Allah tentang kalimat la ilaha illallah. Kita ambil yang simpel saja. Kalau kita jelaskan runtut dari awal, karena itu pondasi Islam. Kita ambil bagaimana Rasulullah sallallahu alaihi wasallam. Allah berikan satu standar. Laqad kana lakum fi Rasulillahi uswatun hasanah. Sungguh pada diri Rasulullah itu uswah ikutan dalam melaksanakan kalimat la ilaha illallah. Jadi seperti itu, maka insyaallah aman kita, damai kita. Allah sebutkan kita semua gundah ini. Tidak ada yang tidak gundah. Gundah, jangan-jangan kena aku virus nih. Tadi diperiksa 37, dikit-dikit 38 dari salah, error jadinya. Gundah kita. Kenapa jadi gundah? Sebab kita kurang yakin. Yakinkan kita seorang muslim, kita selamat, tapi dengan catatan laksanakan semua perintah sunnah Rasulullah sallallahu alaihi wasallam. Kita di akhir zaman, Rasulullah menyebutkan, buistu ana wasa'ah hakada. Kata Rasulullah, aku diutus dengan hari kiamat hakada, seperti dua jari. Hati parah, dekat sudah ini. Kalau dia begini kan jauh. Hakada, seperti dua jari ini. Nah, di antara ciri kiamat, Allah turunkan yang namanya virus corona. Belum lagi Pak, nanti ada dukhan, nanti ada dajjal, nanti ada Ya'juj Ma'juj. Belum lagi, baru bayangan ibarat hujan sebelah sana, angin mengarah ke sini, baru hawa-hawa dinginnya lah. Belum aslinya yang keluar. Sudah manusia dalam kondisi kalau yang dulunya tak pernah perempuan lah, tak pernah pakai cadar sekarang. Yang dulunya tapi itu membawa hikmah semua. Itu baru kembang-kembangnya hari kiamat, tanda-tanda kiamat. Karena Rasulullah menyebutkan dekat antara jarak aku diutus, kata Rasulullah, seperti dua jari telunjuk dengan dua jari tengah. Jamaah rahmati Allah Subhanahu wa taala. Maka seyogyanya seorang muslim dia hanya takut kepada Allah Subhanahu wa taala. Siapa yang takut kepada Allah? Allah jelaskan di dalam Al-Qur'an, innama ya'muru masajidallah. Sesungguhnya orang yang memakmurkan masjid-masjidnya Allah. Sesungguhnya orang masuk masjid ialah orang yang beriman kepada Allah dan hari kiamat. Wa aqimis shalah, dia dirikan salat, wa aitaiz zakah, dia bayar zakat, walam yakhsha illallah, dan tidak dia takut kepada siapapun kecuali hanya kepada Allah Subhanahu wa taala. Dia tidak pernah takut dengan adanya virus, dengan adanya kekurangan rezeki. Dia hanya takut kepada Allah Subhanahu wa taala yang menciptakan virus tersebut. Orang yang rajin ke masjid, orang yang beriman kepada Allah Subhanahu wa taala, dia dirikan salat. Maka di antara mendirikan salat itu syarat-syaratnya dia jaga wudunya. Nah, ini kunci orang Islam kenapa bisa selamat. Karena saya wudu itu di antara benteng kita. Benteng secara fisik, benteng secara non fisik, psikologinya. Saya ketika jalan
ketika ketemu seorang wanita mau salaman karena ada benteng. Wudu saya jaga, saya tidak mau salaman. Itu namanya benteng, menjaga. Ada benteng dari virus. Kalau orang sebentar batal, kemudian wudu, batal wudu, insya Allah dia akan aman dari virus. Kemudian laksanakan sunnah wudu. Rasulullah Sallallahu Alaihi Wasallam beliau menyebutkan, barang siapa yang berwudu kemudian dia masuk ke masjid, kemudian dia sholat 2 rakaat di dalam masjid tersebut, maka Allah ampunkan baginya dosa-dosanya. Akan mudah orang Islam. Tapi dia laksanakan sunnah wudu. Saya ingatkan kembali, jangan tinggalkan sunnah wudu. Di antaranya mencuci tangan. Nah, itu sunnah wudu. Sebelum memulai wudu, cuci tangannya bismillahirrahmanirrahim. Kemarin kita bahas dalam fikih. Kemudian dia berkumur-kumur 3 kali. Kemudian dia memasukkan air ke dalam hidung 3 kali. Diisap, belajar. Karena di dalam hidung kita ini yang tidak ada saringannya, filternya hanya bulunya. Kalau mulut bisa kita tutup, tapi kalau hidung dia selalu terbuka. Nah, pada saat kita menghirup udara, maka otomatis akan masuklah debu, entah debu virus, entah debu yang lainnya. Maka dia akan bersarang di dalam hidung kita. Maka itu manfaat dari istinsaq. Dia ambil air sedikit, kemudian dia hirup. Dia hirup, walaupun agak sakit. Biasanya agak sakit sampai di sini. Kalau terasa sakit, artinya itu hidung kita ada kotoran yang seharusnya tidak ada di situ. Nah, itu menandakan hidung kita ada kotoran, entah kotorannya. Mudah-mudahan bukan virus corona. Tapi kalau dia virus corona, dia akan terbuang bersamaan dengan air yang kita keluarkan. Terkadang airnya itu keluar lewat dahak kita, terkadang kita hembuskan. Dihembuskan seperti itu. Nah, jadi usahakan tidak meninggal sunnah wudu, karena itu benteng yang ada di dalam umat Islam. Maka umat Islam akan senantiasa terjaga, karena Allah janjikan la ilaha illallah hisni. La ilaha illallah itu bentengku. Siapa yang masuk ke dalam bentengku dia aman. Maka Allah janjikan. Lalu di dalam syarat masuk ke dalam benteng itu diantaranya menjalankan sunnah-sunnah Rasulullah Sallallahu Alaihi Wasallam, dan banyak lagi sunnah-sunnah yang harus kita perhatikan di dalam kehidupan kita. Kemudian yang utamanya saat ini hendaklah kita jaga wudhu kita. Insya Allah kita selamat. Insya Allah selamat kita menjaga wudhu, kemudian menjaga sunnah-sunnah wudhu. Jamaah yang dirahmati Allah Subhanahu Wa Taala, Islam sangat menganjurkan, mengutamakan kebersihan. Perhatikan Pak, ada hal yang fitrah di dalam Islam, diantaranya memotong kuku, memotong bulu ari-ari, mencabut bulu ketek. Nah, itu fitrah di dalam Islam. Khitan, belum ada yang belum berkhitan di sini. Nah, itu sunnah. Khitan itu wajib dia, fitrah. Jadi bukan Islam itu dia jaga kesehatan. Memotong kuku penting Pak. Jangan saya pelihara, jangan. Kadang-kadang dalam bekerja pun kuku itu membahayakan. Kadang hari ini ya panjang 1,5 senti, besok dia katakanlah 2 mili. Kadang-kadang kita belum mahir menggunakan kuku panjang, bisa menyebabkan kecelakaan. Jadi perhatikan Pak, sunnah memotong kuku, kemudian membersihkan kumis. Tapi kalau yang senang berkumis silahkan, tidak masalah lah. Jamaah yang dirahmati Allah Subhanahu Wa Taala, hidupkan sunnah Pak akhir zaman ini. Hanya dengan sunnahlah kita bisa melawan bentuk-bentuk kekejian virus dengan sunnah Rasulullah Sallallahu Alaihi Wasallam. Kemudian mudah-mudahan dosa-dosa kita, dosa-dosa kedua orang tua kita, jiran kita, tetangga kita diampunkan oleh Allah Subhanahu Wa Taala, dan mudah-mudahan kita semua terhindar dari wabah yang melanda negeri kita hari ini, dan mudah-mudahan keluarga kita semua dilindungi oleh Allah Subhanahu Wa Taala. Jiran kita, tetangga kita semua dilindungi oleh Allah Subhanahu Wa Taala.
Mudah-mudahan semua kabul hajat kita, hajat dunia maupun hajat akhirat. Ala hajinniyah wa ila hadratin Nabi sallallahu alaihi wa alihi wasallam. Al-Fatihah. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahil alamin arrahmanir rahim maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinas mustaqim siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim. Usikum wa nafsi taqallah. Assalamu alaikum warahmatullahi wabarakatuh.